आपने अभी तक हमारा चैनल सब्सक्राइब नहीं किया तो अभी सब्सक्राइब करें और बेल आइकॉन को क्लिक करके हमारी लेटेस्ट वीडियोस के बारे में अपडेट जानें। सब्सक्राइब कीजिए। जलवा करी दा जिक्र कीता और पता है अंदाज की अपनाया, अंदाज सादा नहीं, बड़ी शान गौर करना, गौर करो। पता है किस शान लक़द जाअकुम रसूल, दो तहकीकां रब ने पहले लाइयां फिर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का जिक्र किया। बहुत तवज्जो है, फर्स्ट नुक्ता है बड़ा मुश्किल तरीन, लेकिन मैं कोशिश कर रहा हूं सादे अंदाज बयान करा, हर बंदा अंडरस्टैंड करे। जाअकुम रसूल सिर्फ इतना नहीं मेरे मौला ने फरमाया, पहले लक़द फिर जाअकुम रसूल, और इन दोनों लफ्ज़ों में मिलाओ लक़द जाअकुम रसूल, ते फिर तर्जुमा पता की बनता है, बेनियाज पे फरमाता है, कायनात का खालिक फरमा रहा है, तहकीक दर तहकीक लोगों तुहाडे कोल शाना वाला रसूल आया। इधर मेरे अल ध्यान करो, एक बार खुल के आपको सुभान अल्लाह। असल मैं ये भी देख रहा हूँ भाई शम्स भी इससे पासे कमर भी इससे पासे, ये होंगे तुझी शम्सो कमर दोवां नूं वेखने की कोशिश करते ते ये हुण जिन्हां दी शम्स छाया गया, हां जी उन्हां नूं कमर नजर नहीं आ रही, हां जी ये हुण तुहाडी तवज्जो भी बड़ी चाहिए, बहुत प्यार नाल फर्स्ट नुक्ता तुसीं सुनोगे ना तुहानूं बड़ा कैफ आएगा। बुजुर्गों पीर सियाल के जिहड़े गुलाम बैठे हो बेनियाज रब ने पहला दो तहकीकां लाइयां फिर आमीना दिलाल का जिक्र किया, और पूरा कुरान तुहाडे घरां च कुरान पे है 30 बार, और मेरे नबी ने फरमाया सी अल कुरान वाली माल कुरान, जिथे कुरान होगा उथे अली होगा, जिथे पीर अली होगा उथे कुरान होगा। मौज़े अज़न वालियों मैं फिर नबी सही का फरमान पढ़ लगा, जिस लजपाल नबी ने बाजू चाह किया कैसे ना मन कौन तो मौला फाली मौला, जिदा मैं मौला ओदा अली मौला, जिदा मैं मौला ओदा अली मौला, बोलो ओदा अली मौला, तुसा बोलना अली मौला, जिदा मैं मौला ओदा, थोड़ा जोर लाओ, जिदा खाइए ओदे गुण गाइए, जिदा मैं मौला ओदा। तुसां जट बंदे हो के इन चादरां लैके बैठे हो, इत्थे सारी सर्दी इत्थे डट्टी पई है, थोड़े न गोडे थल्ले करो ते बाजू बाहर कढ के जिदा मैं मौला ओदा, जेड़ा नाम मन्ने ओदे खून विच रौला, ते जिदे खून विच रौला फरिश्तियां फद लैणे उन्हां उत्थे ही मद लैणे, आपे पौले खांदे रसे असां को विचों वध लैणे, जिदा मैं मौला ओदा, उच्ची बात जिदा मैं मौला ओदा। जी वकार वजूद सुन्नी मुसलमान भाइयों, जिस नबी ने फरमाया था जिदा मैं मौला ओदा अली मौला, उस लजपाल नबी ने फरमाया जिथे कुरान उथे अली, जिथे अली उथे कुरान, कुरान अली तो जुदा नहीं, अली कुरान तो जुदा नहीं। फिर मैं ये दसो जे किसी दियां बकरियां दे दा पारे खा जाने होंदे फिर मिठा मोहम्मद के तुम समझ नहीं आई, उच्ची बात आपको सुभान अल्लाह। मैं वंड करके जा रहे हैं तो समझ ही नहीं आई, जिन्हें समझ आई है बाजू बाहर कट के आपको सुभान अल्लाह। बाबू जी वकार अगर किसी दियां बकरियां ने 10 पारियां को गायब करना होगा तो फिर ज़हरा दा बाबा ये ना फरमाते कुरान अली ना अली कुरान ना, कुरान अली तो जुदा ना थी सी, अली कुरान तो जुदा ना थी सी। बाबू जी वकार को यो सुनियो, और अगला जुमला सुनोगे अल्लाह दी कसम में मचल जाओगे। कुरान तो बात आई है जदों ए कुरान इदी तलावत उमर इब्न खत्ताब ने हालत कुफर विच अपनी बहन को सुनी, हाय हाय पीर सियाल लजपाल जो गुलामों तड़प जा सो हजरत उमर, और थानू पता है उमर मौला हुसैन दा नौकर है, उमर मौला हुसैन दी पसंद है, मेरा पुत्र तू ही चाल सुभान अल्लाह। मैं पिछलियां नु सीधियां पदरां पे करना ते तुसी फ्रंट सीट वाले मेहमान खुसूसी बन के उच्ची बात ना करो सुभान अल्लाह। और अगला जुमला सुनोगे मचल जाओगे। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे तो कबल करीम बख्शा पियांदे सन ना, उमर नु नबी सही ने रब कोल मांग के लिया। अगलियां दो गल्लां मैं तुहानू सुनाउण लगा, मैं खुद किताब च पढ़िया, इंटरनेट टच ने, अखबारी रिपोर्ट नहीं, पता की पढ़िया जदों उमर इब्न खत्ताब अल्लाह दी कसम दी साईं दे दरवाजे पे आए ना, उमर इब्न खत्ताब ने मेरे नबी दा कलमा पढ़िया ते उमर दे कबूल सलाम ते हुसैन दे नाने ने खड़ियां तरीके जश्न मनाया।
میرے آقا کھڑے ہو گئے توجہ اب آپ جی بکار کوئی تسی آستانہ لیا سیاہ شریف بنجو اگر تو اڈے واسطے پیر سیاہ کھڑے ہو اگر تسی سلطانی باؤ رحمت اللہ علیہ دے دربار پہ جاؤ تو اڈے واسطے اگر سلطانی باؤ دے شہزادے کھڑے ہو جائیں اور تیرے واسطے اگر تاجدار گھوڑا دی نسل کھڑی تھی جائے تیری ارے پوزیشن دا عالم کہ تیرے پختان دا عالم کی ہوئے گا اس عمر دے مقدر بلوے جنہیں واسطے زہرہ دا آپ جی بکار ایک جملے وقت کرو مولا حسین کے موقرو ترپو چران بچو تشریف لگ میرے کل کتابوں پہ میں نے بکھانے واسطے تیارا نبی صلی اللہ علیہ وسلم اور میں تک اشارہ کر جا یہ میں پتہ کتوں پہ پڑھنا یا ایوہ النبیو حسبک اللہ ومن اتبعک من المؤمنین یہ دیاں تفسیرہ دا مطالعہ کر ایک نے کئیاں مفسرہ نے لکھے ہے جدو عمر ابن خطاب نے نبی صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھے ہے مٹھے نبی نے عمر دے قبول اسلام سے اٹھ کے تشریف اب آپ اسی وقار غور کرنا اور جدو میری کریم نبی جشن پہ مناندے سانا عمر دے کلمہ پڑھنے دے اللہ دی قسم دے تو جبریل آئے ارے سید الملائکہ ہے جڑا جبریل حسین دا درسی بن کے آیا ہے اوہ جبریل مٹھے نبی دی بارگاہ میں چاہ کے اندرے سونے عمر دے کلمہ پڑھنے تے چھڑا فرشی نہیں پہ جشن منا دے اے جڑے جنت وچ 1 2 3 کر کے جانا چاہتے ہو کھول کے آخر سبحان اللہ ایتھے منافق بندہ چپ رہے گا جیڑا اگروں بھی مومن بھاروں میں مومن کھول کے آخر گا سبحان اللہ ایک ایک جملے پر خوف کرنا خیرت رہن سنیو خیرت رہن مومنو غازی عباس نام بھار دے کٹے بادمان سلامیہ دینے والے ہو کربلا دے بختاور سریت خیامیہ دینے والے ہو جبریل آنے کملی والے آزاد کاجل والے عمر دے کلمہ پڑھنے تھے چھڑا فرشی نہیں پہ جشن بنا دے عرشی بھی جشن بنا رہے اور اگلی کل سنا کہ موزیہ حیتن والے ہو ظفر خان صاحب کی دعوت کیانا والے ہو تو سب مچل جا رہے ہیں ایک دے جدو جشن ہے نا وہ تے جدو خبر پہنچی ہے نا ابو چالنا مکہ دیا کافرانو عمر نے محمد دا کلمہ لیا کر صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم دے کافران دیا حویلیاں حال چال مچ اوے لوگو انتالی پہلا کلمہ پڑھ چکے سکری 9 ایک گم 40 ارے 39 پہلا کلمہ پڑھ چکے سن 39 آلے کلمہ پڑھنے نال کافران دیا حویلیاں حال چال نہیں بچی کہ جدو نبی دا کلمہ عمر ابن خطاب نے پڑھے ایک اور بازو بار کھڑی اے دوستو تو ہم تقریر سمجھ آ رہے اے میں ظفر خان صاحب یہاں ہم پنجابی تقریر کر رہی تو ناری جان ویسے میں جڑے تو اڈے علاقے اشتہار پڑھنا 10 سال ہوئی تسی اکثر اردو والے خطیب بلا یہ میری پنجابی دی ڈیمانڈ کیوں آن دی آیا تو میں بڑی باری ماشاءاللہ بڑے پیار آنے چلو کون بات ہے کھل کیا کو سبحان اللہ اگلی گل بڑی مزے آنے جڑے پڑھے لکھے لوگ ذرا توجہ کرنا محترم جدو کافرانی حویلیاں چہل چل مچی ہے اللہ دی قسم جو انہاں فوراں میٹنگ بلائے ابو جان میٹنگ دی صدارت پہ کرتا اس ایک لفظ بولے اگر سننا چاہتے ہو بازو بار کھڑ کے نعرہ حیدری نہیں جنہ دے بازو بیلڈنگ نے وہ نہ چاہتے جنہ دے سلامت نے چاہ کے نعرہ حیدری جنتیاں ٹکٹاں پیر علی کول نے نعرہ حیدری جنتی سرداری علی دے پترہ کولے نعرہ حیدری دو کھمیٹو ایسا نعرہ حیدری عزت والی موت نصیب تھی سی نعرہ حیدری خاتمہ ایمان کے سی نعرہ حیدری قبر جنت کا ٹکڑا بن سی نعرہ حیدری قیامت والے دن حسین دانانا شفاق فرما سی نعرہ حیدری ان اگلا جملہ سنو ظفر خان صاحب دی دعوت کیوں والے ہو ابو جان صدارت پہ کر دے عرب دے وڈیریاں دے انہیں ایک گل کی تھی اور شکیا آج عمر ابن خطاب نے جناب محمد کا کلمہ لیا پڑھ دنیا تو اب تک کفر موقع گئے اور میں پھر جملہ رسال لگا ابو جان سے سباب سے نفذ نکلے اور شکیا عمر ابن خطاب نے آج جناب محمد کا کلمہ لیا پڑھ دنیا تو اب تک کفر توان کو گال سمجھ اور اگلی گال سمجھ توان اتنا مزہ آئے گا جی دی کوئی انتحان ہے اب آبی جو وقار شمع رسالت پروانو اللہ دی قسم جی ایک دن حضور مسکرا کے پتہ کی ہم جن نے آسمان دے تارے انہی عمر دی دیکھی
میں صدقے جاواں جننے تارے انہیاں عمر دیاں نیکیاں یہ ہر کوئی بیان کردا ہے اور میں کیا پہلا عمر دیاں نیکیاں تے گن کے وفا نہیں دون سمجھ آئی نہیں سمجھ آئی میں کیا پہلا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم عام دیاں نیکیاں تے گن کے وفا تے ایک تے میں اشارہ کر گیا وہ سمجھ آ رہی جا اور جتنیاں نیکیاں تیرے میرے کمپیوٹر وچ نہیں آ جے اگر کسی دا کمپیوٹر ہے تے لیاوے پڑ گئے جڑا آسمان دے تاریاں دی پہلا تعداد گنے تے پتہ ہے جو اگر مولا عمر فاروق اعظم عمر ابن خطاب انہاں دی نیکیاں تیرے میرے علم تو بعد میں کہ انہاں دا مقام تو تے میں کہیں سمجھ حبابی جو وقار ایک شیر پڑھنا ہے ذوق واسطے پڑھو گے کہ نہیں پڑھو گے پڑھو بانی یا نبی دیا یاران دا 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 آج پریشان او بندہ ہوئے گا جنہ نبی دا منکر ہے تے جنہ نبی نہ پیار کردا ہے وہ اندروں بھی مسکرا رہا باہروں بھی مسکرا رہا ایک باری مسکرا کے پڑھو بانی یا نبی دیا یاران دا بانی یا نبی دیا یاران دا اور اگلی گل لوگ جدے واسطے حوالیاں دی لوڑی اللہ دی قسم جے کوئی بندہ یہ نہیں آکھ سکتا براوی صحیح بھائی یہ کوڑ کڑا وہ پتہ ہے گل کی جے شک ہوئی چل مدینے ویکھل جوڑ میزارا دا ویکھل جوڑ میزارا دا ایتھے چھاتی چھاتی لے لاؤ جٹ بندے بیٹھے کدے لے جانا جی سو ایک بولو ویکھل جوڑ میزارا دا بنیا نبی دیا یارا دا بنیا نبی دیا یارا دا ماشاءاللہ بڑا توڑا آلہ گل قرآن تو شروع کہ جدو اس سے عمر پاک حالت کفر اپنی بہن کو قرآن سنایا سنا تے عمر دیا نگاہ جھک گئی ہاتھ جوڑ کے اپنی بہن کو اندر اور دیر نہ کر میں کو بھی مٹھے محمد دربار دے لے کے جانا آپ کی ہمشیرہ دا نام سی حضرت فاطمہ بنت خطاب فاطمہ بنت خطاب جن نے نبی صلی اللہ کلمہ پڑھے انہاں کیا میرے ویر عمر اور تیرا ارادہ کی عمر تڑپ کیا نہیں میری بہن اور میں سار لے کے نہیں سار دے کے میں نبی دے قدمہ سار قربان کر کے اور میں صدقے جاواں بہن چا پوچھ دی میرے ویر عمر یہ ہونے ارادہ کیوں بدلے اور توجہ کرے جی جنگ والے ہو انہاں بزرگاں دی نظر کرنا چاہتا نبی دی غلام اپنے ویر عمر کو پوچھ دی اور میرے ویر عمر تو تے عرب دے وڈیریاں نو آ کے آیا سا میں جناب محمد دا سار لے کے اسا ایتھے ہونے ارادہ کیوں بدلے عمر تڑپ کے آنے نہیں میری بہن میں تیرے کو قرآن سنے میرے دل کے اثر تھی عمر آندے نے عمر پاک آندے نے میں سوچن جو پہ گیا جے قرآن دی ایڈی تصیر ہے تے جدیاں ظلفہ دا نام قرآن ہے جدی سرمے دا نام قرآن ہے جدی چھاتی دا نام قرآن ہے جدی ہتھا دا نام قرآن ہے جدی قدامہ دا نام قرآن ہے اس محمد دے دیدار دی ایک جملے اور سادہ پہ پتہ کیا سب تو آلہ مقام والا حسین والا میرا نبی سب تو آلہ مقام والا حسین والا میرا نبی کوئی زبان خاموش نہ رہے ماشاءاللہ میں جتنے بھی تقریر کرنا ایک نہ ایک درویش ہوگا میرے کول درویش بیٹھے اے حقیقت جی ان کے بندے میں ویسے بڑے چنگے لگ دے تے میرا پتر تیرے پیار دی نظر ہے ہاں ایک کو اشارے نا میرے نہ مل کے پڑھنا سب تو اعلی مقام والا حسین والا میرا نبی بڑی مہربانی تھوڑا جنہ زور لگا لو کچھ بھی نہیں ہوتا کتا بندہ چپ رہے جیدے منہ بھی زبان ہے نا انہیں چپ نہیں رہنا چاہیے وہ دی وجہ اللہ نے سب کو زبانہ جھوٹ بولنے واسطے نہیں دیتی غیبت واسطے نہیں دیتی رب نے یہ زبانہ آل نبی اولاد علی دا ذکر کرنے واسطے دیتی سب تو اعلی مقام والا حسین والا میرا نبی
लगे निकम्मियानो निभाउण वाला मेरा नबी। इत्थे की नुक्ता मैं अर्ज करना बुजुर्ग, ये नुक्ता मैं जो बयान कर रहे हैं ना हकायक दे दायरे में रह के रखना। अच्छा एक मेरी रिक्वेस्ट है, जुतियां उतार ये मेरी अग्गी में नजर में ये सरकार दी महफिल है, जुतियां ना गंदगी कदी हुजूर दी महफिल में जुतियां समेत ना मिले, ये मेहरबानी मतलब बड़ी चीज है। तुहानू पता है ना और शैतान को अल्लाह ने जन्नत में जो क्यों कढ़े इस तो नहीं कढ़े उन्हें रब नु सजदे नहीं कीते या तो उन्हें सिर्फ एहतराम नहीं कीता, बेअदबी बड़ी मेहरबानी है। पढ़े लिखे लोग बैठो आइंदा भी ज़हन च रखना है मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी महफिल में जदों भी आना है जुतियां समेत ये मेरी एक रिक्वेस्ट है। तुहानू पता है इत्थे हुजूर ख्वाजा फखरुद्दीन सियालवी रज़ियल्लाहु तआला आपने पता है कि अर्ज कीता सी बाबे जिब्रील के पहलू जरा धीरे से फखर कहते हुए जिब्रील को यूं पाया गया अपनी पलकों से दरे यार पे दस्तक देना ऊंची आवाज हुई तो उम्र भर का सरमाया गया। चूंकि टाइम नहीं मैं एक नुक्ता बयान करके एक बात से फर्ज करके इजाजत लवांगा। अब आप इस वकार शम्मे रसाले दे परवानों नुक्ता पता है कि ये बुजुर्गों नुक्ता ये बहना कुरान पढ़न वाले होना वीरां दियां तकदीरां बदल जांदियां। पैगाम बहना शर्मो हया दी पैकरा हो कुरान दी कारियां ते उम्र जैसे वीर दी तकदीर बदल जाती है। दुआ करो जड़ियां घरां दियां चार दीवारियां साडियां बेटियां बहना शर्मो हया दियां पैकरा बैठियां अल्लाह उन्हां नूं कुरान दी तिलावत दी सादत नसीब फरमाए।